ڇا ته منهنجو ڏاند آ. لک خرچ ڪيا اٿم، ڪروڙ جو ڏاند آ منهنجو، ڪروڙ جو. اها آهي مکڻ کي مستي. شابس شابس. هٽ گوء ماريندين گوء، منجا هڻي ويندين ٻين ڏاندن کي. ها مفت ۾ ڪروڙ خرچ ڪئي آ ڇا؟ هٽ ههڙو ڏاند پوري سنڌ ۾ نه ملندو، پر پوري پاڪستان ۾ نه ملندو. ها هاڻي وعليڪم السلام. ماشاءالله ماشاءالله زبردست سائين. ڏاند آ منهنجو ڪروڙ جو. ڀٽارو سائين مان ٿو چوان ته رڳو بس لاهي ڇڏ نه لطيف چئي ميدان. انشاءالله گويون سڄي سنڌ مان ماريندو انشاءالله. واه واه ماشاءالله ماشاءالله. ڪروڙ خرچ ڪئي آ روز مکڻ ٿو کارائي ٻه اڍائي ڪلو مکڻ. مستيون رڳو چئي ٿو بس هٿ ڪڍو. هٿ ڪڍو ها. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام استاد وڏا. ميان بخش ميان بخش. بابا پهريون سڀ کان پهريون رزق آ حلال آ. ماشاءالله زبردست بيوٽيفل ميان ميان طيب ڪويس ميان ميان. اها وري ڪهڙي ٻولي آ. عربي ٻولي آ بابا اسان جي پنهنجي عربي ٻولي آ مسلمان آ مسلمانن جي ٻولي آ عربي ٻولي آ ڀلا ويري ويري نائس گڊ بل. نائس فاريون بند ٿي ويون ڀائو. ننڍڙا ٻار کائيندا ها. ها ته هاڻي اسان کائون بابا. هاڻي استاد جو مقصد آ ته تنهنجو ڏاند انگريزي ۾ تو ٻڌا وئي ته وي آء پي ڏاند آ. اها ڳالهه ڪر نه. Very very nice very very nice good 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 bull. مان پلاٽ ڪونه ٿو کپائين جو گهڻي ڦٽ ڏيندي ڦٽ ڦٽ نه ڦٽ ڪجهه آهي ئي ڪونه ڏاند آ منهنجو. آهي گڊ ڏاند گڊ. هاڻي ڳالهه ٻڌ. حديث پاڪ ۾ آ ته جٿي به ڪا سٺي شيء ڏسو ته پوء ان جي خير ۽ برڪت جي لاء خير جي لاء جي ان کي نحوست، مصيبتن کان، بيمارين کان الله پاڪ بچائي ان جي لاء دعاء خير ضروري آ. ضروري آ. الله آمين. آمين. الله سائين يا الله هن ڏاند جي پارت ٿي مهاري جي. منهنجا الله نحوستن مصيبتن کان بچائجانس. هن ڏاند کي، هن ڏاند جي مالڪ کي، پر پوري دنيا ۾ جيڪو به چوپائو مال آ، سڀني کي مصيبتن، بيمارين کان بچاء. آمين. خبر پئي آ ته مال ۾ وڏي بيماري پئي آ، منهنجا رب! تنهنجو ساهه اٿن، تو خلقيا آهن، انهن کي بيمارين کان بچاء. هر انسان، پکي پکڻ، جيت جانور جي به منهنجا رب راحمين توکي پارت آ. آمين. اللهم صل علي سيدنا مولانا شفيع صلي الله تعالي خير خلقه يا الذين امنوا صلوا تسليم اللهم صل علي سيدنا ومولانا شفيع الله پاڪ ان کي نظر سان بچائي. سبحان الله ڏاڍو ڪم ڀلو ٿيو سٺي شيء وٺي آيو ڀلا هاڻي اهو ٻڌاء ته اسان کي گهڻي ڏيندين؟ گهڻي ڏيندي؟ توهان کي ڪنهن ٻڌايو ته مان ڏاند کپائيندس؟ بابا مون کي خبر آ تون کپائيندو به آن، وٺندو به آن، ڏيندو به آن، تو گهڻي آندو آ؟ مان هن تي باز گهٽ ۾ گهٽ ڪروڙ خرچ ڪئي آ پوري. ڪروڙ خرچ ڪئي آ. ٿيندو روزي آ تنهنجي کپي ته ڏي بسم الله هن تان چڙ نه. بابا هي منهنجو جيڪو ڏاند آ نه شوق جو ڏاند آ اهو مون کي کپائڻو ئي ناهي مون کي تنگ نه ڪيو يار. بابا ايڏو وڏو ڪوڙ به نه هڻ. ڪروڙ کائي ويو آ اهو آندو هوندي ويهين ٽيهين هزارين ڪروڙ. اڙي ڏاند ٿا ملن ويهين ٽيهين هزارين ۾ ڪتي به ڪونه ٿي ملي. اڙي 40 بابا 40 کڻي. نه بابا نه مونکي تنگ نه ڪيو مان هن ڏاند تي پوري ڪروڙ خرچ ڪئي آ. 50 خرچ ڪيو هوندي ته لک. هت اها ڳالهه ڪر وڳاڻي اها ڳالهه ڪر. مان ٿو چوان ته مونکي ڏيڻو ئي ناهي ڏاند توهان مونکي مٿي ۾ سور ڇو وڌو آ. بابا هاڻي ڳالهه ٻڌ. وڌو وڌو ٿورو ٿورو وڌو. هاڻي ها وڌائون ها. لک ته خرچ ڪيو هوندو ظاهر آ ته وڌي ته منافعو ٿيندو ته ميان ڏيندو نه بابا ائين بابا هاڻي ڳالهه ٻڌ اهو هاڻي 40 ڏهه هو 50 هاڻي 60 توکي ڏينداسين. هت ها هت بابا ڳالهه به آ صحيح آ نه با هت اسان تسليم ملا تسليم ملا. توهان کي وٺڻو آ نه بابا ته ڪجهه وڌو. ٻوڙي ماڻهو مون اچي ڦاساسي هل. هاڻي مان ٻوڙو آن. پر گهڙي گهڙي ڪن مان هيء ڪار هيء ڪار هيء ڪار پوء اها منهنجي مرضي آ ڪن بابا ۾ اها هيء مشن ڊاڪٽر لسي اها مشن آ جيڪو ٻڌندو آ ان طريقي سان ٻوڙو ناهي بابا مان ٻوڙو ناهيان مان هي هي جيڪو آ نه انهي ۾ مان گانا ٻڌندو بابا آهيان. هاڻي تون پئسن جي ٻڌاء نه تون هاڻي ڏاند هنن کي ڏيندي کڻي دوستن مون کي کي. کپائڻو ئي ناهي. ڇوڪرا هنن کي ڪڍو هتان بس. اڙي بابا نڪرو ٻاهر. ڪيئن ٿو نه آهي ڄڻو هلو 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 اڙي هلو هي هلو. پاڻي نه آهي نه آهي صلاح چانهه جي نه نه صلاح ڪجهه به نه آهي هلو نه بوتل جي صلاح. نڪرو ٻاهر هلو. اڙي هلو تنهنجو اڙي هنن کي ڪڍ ٻاهر ڪڍ ٻاهر هلو. تنهنجو دوست مان ڪو واپاري هيس ڇا چريا. يار مان ته ڀل ۾ ذوالفقار گوگاڻي کي به ٿيلها ڏئي ڇڏيا الائي ڪڏهن اهي ٻه ڄڻا اچي ڦاٿا مون کي پريشان ڪري ڇڏيو اٿن ڏس مان پنهنجي ليکي سرڪندو ڀريان پيو الائي ڪيئن الائي ڪڏهن اچي لڳا ڇوڪرا داڻو کارا مکڻ به کارا هن کي ڳڙ سميت مکڻ کاراجان هيڏي آ اهو جيڪو پنج ڪلو ڳڙ آهي نه ان ۾ ٻه ڪلو مکڻ ملائي ۽ ڏاند کي کارا توسان جذباتي نه آهيان مون کي هنن تپائي ڇڏيو آ ٺيڪ آ نه باقي توکي شام پگهار پنهنجي ملندي وڃ پريشان ڪري ماريو اٿن. ڪونه کپائيندوسانء، تون به پريشان نه ٿي. مان توکي پنهنجي شوق لاء آندو آ. ها منهنجي شوق لاء ته ڏس ڪيڏي مستي اٿس. هتي.